بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، کیا حال چال ہیں؟ ٹھیک ٹھاک ہے؟ امید کریندی ہاں خیر خیریت نال ہوسو۔ میں ہاں حجاب زہرا تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل مٹھی سرائیکی HZ۔ Viewers, time تھیندا پیا تقریباً 1:30، 2 دا، تے اڄ میں تہاکوں حال ݙیواں، ساری ݙیہاڑ اتھاں کہ بجلی کائنا ہئی ہاسٹل دے وچ، تے اساں کیویں گزارا کیتی پئے سے، جھڳیاں آلی کار، جھوپڑیاں آلی کار۔ او جیویں اے ݙیکھو، اے گٹو اتھاں نکلیا پئے، اے دروازے کوں سہارا لڳا پئے۔ اے ساݙے کھٹڑے دروازے نال جو بھئی ذری ذری ہوا آوے پئی۔ اے وی ݙیکھو، اے ہے حال ساݙا۔ ݙیکھو کیا حالت تھئی پئی، اے دے پکھے ݙیکھ گھنو۔ کیا اتھاں کہ پکھے لڳے کھڑن۔ تہاکوں ٻیا کیا ݙساں، ٻیا تے ٻیا پاݨی کائنی، بجلی جو کائنی، صاف ظاہر ہے پاݨی کائنا ہوسی۔ تے اتنا گرمی ہے، تہاکوں کیا ݙساں۔ تے غور کرے، اے تہاݙے کیتے ڈیڈیکیٹ کریندے پئے سے، اے ݙیکھ سݨو۔ شروع کرو۔ سمجھ آ ڳئی ہوسی، تساں جتنے ݙکھ ݙیو، ساݙی عادت بݨ ڳئی ہے۔ اڳوں تے سݨو۔ چپ تھی ونڄ۔ صاف ظاہر ہے کجھ آکھ ہی نہیں سڳدے، کیا آکھوں، چپ رہوݨ دی عادت تاں اونویں ہی ہے۔ ویورز، ویندے پئے سے روٹی کھاوݨ، روٹی کھاوݨ توں پہلے پاݨی بھر تے رکھیا سے، او ڄل تے چیندے سے ٹھڈا تھیا پئے تاں، بلکہ کتھوں ہوسی، چور اتھاں کے ڈھیر ہن، منہ تے بلکہ سامݨے چا گھنن، ول آہدن تہاݙا ناں لکھیا پیا ہئی، ڄل تے ݙیہدے سے کہ بوتل دے تے ساݙا ناں لکھیا پیا ہووے تاں بوتل چیندے سے پاݨی دی تے ڄل تے روٹی کھاندے سے۔ ویور، جیڑھی ڳالھ دا ݙر ہئی نا، ہک منٹ، ہک منٹ یار، اساں کوئی پنج چھی بوتلاں اتھاں بھر تے رکھ ڳئے سے، ہک بوتل ہی کائنی پئی، اے پئی ہے ٹینک تاں اے خالی کرساں۔ ویور، ساݙے آلی سائیڈ تے پاݨی کائنا ہئی تے اتھاں کر پاݨی ہے، اے ݙیکھ گھنو، اے ٹب سارے کٹھے تھئے لاتھے۔ اے ݙیکھو، اے ٹیوب دے اتے اتھاں کر منہ دھویندے پئے سے تے اتھائیں کر سارے کم تھیندے پئن، برتن اتھائیں تے سارا کجھ اتھائیں۔ کیا میں دکھاؤ۔ ویورز، اے ہے ساݙا ݙوپہرے دا کھانا، دال، روٹی، ٹھڈا پاݨی۔ توں کیا کریندی پئی ہیں؟ کیا کریندی پئی؟ کھانا شانا کھا تے آ ڳئے سے اساں اپݨے غریب خانے۔ غریب خانے کے جھڳیاں ہن ساݙیاں، جھوپڑیاں لڳیاں پئن اتھاں۔ میݙی ݙیکھو۔ پکھے دے حالات ݙیکھو، اتنی تیز چلدے کھڑن، پتہ نہیں چھت جھلیسی کائنا۔ اچھا ویورز، لائٹ تاں آئی کائنی، اساں اپݨے کھٹڑے ٻاہروں کڈھ گھنوں، کیونکہ اتھاں تاں ٻہوں گرمی ہے۔ کھٹڑے کڈھ تے ٻاہروں ٻاہسوں، کجھ سکون آسی۔ تے موبائل دی بیٹری بالکل ختم تھی ڳئی، ڈیڈ تھی ڳئی، پتہ نہیں اڄ دا ولاگ اپلوڈ تھیندے یا کائنا۔ آ رہی، کھٹڑے کڈھوں۔ گرمی نے لوگیں دا اے حال کیتے، کہیں دا اتھاں کھٹڑا نکتا پئے، کہیں دے کتھاں نکتے پئن۔ اے ݙیکھ گھنو، اے شودے دھپ ہالی اوویں کھڑی ہے، دھپ تے کھٹڑے نکلے پئن، لیکن اندر وی ٻہوݨ نہیں آندا پیا۔ چل آ ایݙوں پکڑوا۔ ہٹ۔ اے ݙیکھو ویورز جی، ایں طریقے نال اساں کھٹڑے جھل تے۔ ایݙوں آ پکڑوا ہاں یار۔ اے نہیں چوندا میرے کولوں۔ کیمرہ بند کریساں، کیمرے نال چوسی اے۔ اے ہیرا او رکھی ݙے ݙے۔ ویورز، اتھاں کے ساݙے بستریں دا سیٹ اپ نہیں تھیا تے ول اتھاں بݨا گھدے سے تے ساݙے بسترے بݨ ڳئے۔ نیڑے ݙیکھو، اے سورج، بلکہ تہاکوں ݙکھاواں۔ تقریباً حالی 4، 5 the time تھیندا پئے، سورج سر تے، دھپ اونویں کھڑی ہے تے اندر بجلی جو کینی، ساکوں مجبوراً اتھاں کر بسترے بݨاوݨے پئے ڳئن تے اتھاں کر ٻیٹھے سے۔ موبائل دی بیٹری ختم تھی ڳئی ہے تے اڄ دے ولاگ دا کریندے پئے سے اتھے کہ اینڈ، ملسوں ہک نویں ولاگ دے وچ، تب تک کے لیے اللہ حافظ۔